دکی ءَ افسوسناک وئیلے پیش اتکگ، بچ ءَ مبینہ وڑا وتی کماش کشتگ۔ بنشون ءِ ردا لوگی کسانی جنگ ءِ سرا بچ ءَ وتی پت ءِ سرا ڈوک جتگ ءُ کشتگ۔ لیویز بنشون ءِ ردا کشگ بوتگیں مردم ءِ پجار فضل محمد ولد رسول محمد ءِ نام ءَ چہ بیتگ۔ جمعیت علماء اسلام ءَ مائنز اینڈ منرل ایکٹ ءَ بلوچستان ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ جے یو آئی بلوچستان ءِ امیر مولانا عبدالواسع ءِ نیمگ ءَ چہ کامران مرتضی ایڈوکیٹ ءَ آئینی درخواست ہائی کورٹ ءَ جم داتگ۔ درخواست گزار ءَ گوشتگ، مائنز اینڈ منرل ایکٹ بلوچستان اسمبلی ءَ چہ منظور ناقابل قبول اِنت۔ نیشنل اسٹوڈنٹ موومنٹ ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءِ نگیگیں جاورحال ءُ دمگ ءَ بدل بوتگیں سیاست ءِ سرا سیمینار برجم دارگ بیتگ۔ اے درگت ءَ سینئر سیاستدان افراسیاب خٹک ہوار نودربر گلاں مزنیں کساس ءَ بہر زرتگ۔ رہشون ءَ گوشتگ کہ بلوچستان اے وہد ءَ بازیں جاورانی آماچ اِنت، بائدیں سرکار بلوچستان ءَ وانگ ءُ زانگ ءِ دیمروی بہ داں، نودربراں معیاری تعلیم دیگ بہ بیت۔ بنجاہی وزیر بحری امور جنید انوار ءَ گوادر ءَ چہ خلیجی ملکانی واستہ زوت نوکیں فیری سروس بندات کنگ ءِ جار جتگ۔ بنجاہی وزیر بحری امور جنید انوار ءِ چیردستی ءَ گوادر پورٹ ءِ درگت ءَ دیوان ءَ نوکیں فیری سروس، شپنگ لائنز ءُ انفراسٹرکچر ءِ گہتری امور ءِ چار ءُ ٹپاسی دیوان بوتگ۔ دیوان ءَ جنید انوار چوہدری ءَ گوشتگ کہ گوادر بندرگاہ سرجمیں وڑا فعال بوتگ۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ گوشتگ، سی پیک ءِ ردا پاکستان شاہراہ تعمیر ءَ واضح ترقی کتگ، گوادر ءُ کراچی ءِ بندرگاہ عالمی معیار ءِ ردا کارگو ءِ واستہ فعال اَنت۔ چین ءِ ایس سی او وزرائے ٹرانسپورٹ کانفرنس ءَ چہ تران کنان ءَ عبدالعلیم خان ءَ گوشتگ، سی پیک ءِ ردا پاکستان شاہراہ تعمیر ءَ دیمروی کتگ، خنجراب ءِ شمالی بارڈر ءَ چہ گوادر ءُ کراچی داں رسائی است اِنت۔ شہباز شریف ءَ چہ سعودی سفیر نواف بن سعید المالکی ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ شاہ سلمان بن عبدالعزیز ءُ ولی عہد محمد بن سلمان ءِ واستہ پرخلوص جذبات ءِ درشانی کتگ ءُ مشرق وسطی ءِ امن ءُ پاک بھارت جنگ بندی ءِ واستہ سعودی عرب ءِ کوشست ءِ تعریف ءُ توصیف کتگ۔ مزن وزیر ءَ سعودی سفیر ءَ پاکستان سلامتی کونسل درگت ءَ سرپدی داتگ۔ جیکب آباد دمگ تھانہ آباد ءِ حد ءُ بند گورشانی موڑ ءِ نزیک ءَ مسافر وین چپ بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ دو مردم بیران بوتگ، پنچ ءَ چہ گیش ٹپی۔ ٹپیانی تہا چک ءُ زالبول ہم ہوار اَنت، ہما کہ سول اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل انعام میمن ءَ گوشتگ، صوبائی حکومت 1 ٹریلین کلدار ترقیاتی بجٹ پیش کنان ءَ ثابت کتگ، ایوکا وعدہ نہ بلکہ عملی گامگیج ءِ سرا بھیسہ ایر کنیں۔ اے بجٹ عوام ءِ زندگی ءِ گہتر جوڑ کنگ ءِ وژن ءِ عکاسی کنت۔ میڈیا ءَ چہ گپ کنان ءَ شرجیل انعام میمن ءَ گوشتگ کہ سندھ حکومت ءَ ڈویژنل ہیڈ کوارٹر حیدرآباد ءُ بے نظیر آباد ءِ واستہ 7 ارب کلدار ءِ ترقیاتی پیکج ایر کتگ۔ تازہ بمبگواری ءِ آسر ءَ 24 کلاک ءِ نیام ءَ کم ءَ چہ کم 116 فلسطینی شہید۔ بنشون ءِ ردا ارش اسپتال، اسکول ءُ ورد ءُ وراک بہر ءُ بانگ کنوکیں مراکز ءِ سرا کنگ بوتگ۔ اسرائیلی اخبار ءَ انکشاف کتگ، فوج ءَ باقاعدہ پرمان دیگ بوتگ کہ ورد ءُ وراک ءِ وداریگ مردمانی سرا تیرگواری کنگ بہ بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی، صوبائی وزراء میر شعیب نوشیروانی، بخت محمد کاکڑ ءُ راحیلہ حمید خان درانی ءِ سفارش ءِ سرا بلوچستان گرینڈ الائنس ءِ دزگیر ملازمین ءِ رہائی ءِ فیصلہ کتگ، جبکہ دومی نیمگ ءَ گپ ءُ تران ءِ واستہ میر شعیب نوشیروانی ءِ سروکی ءَ اعلیٰ سطح ءِ حکومتی کمیٹی جوڑ کتگ۔ حکومتی ڈلاں یقین دہانی ءِ سرا بلوچستان گرینڈ الائنس ءِ برجاہیں احتجاجی تحریک ءَ موخر کنگ ءِ جار جتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ شہید نودربر مصور خان کاکڑ ءِ کہول ءَ گوں تعزیت درشان کتگ۔ سروزیر ءَ شہید مصور کاکڑ ءِ درجات ءِ بلندی ءُ کہول ءِ واستہ صبر ءُ جمیل ءِ دعا کتگ۔ کہول ءَ گوں گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ بے میاریں نودربر ءِ شہادت ءَ دل رنج بوتگ۔ یک بے گناہ چک ءَ نشانگ جوڑ کنان ءَ شہید کنگ بوتگ، ہما کہ ناقابل معافی جرمے۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءُ پارٹی ءِ مرکزی نائب صدر سردار کمال خان بنگلزئی ءَ ڈائریکٹر جنرل لیویز فورس عبدالغفار مگسی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءِ جاورحال ءُ لیویز فورس ءِ انوگیں کارپدانی ءُ اہلکارانی معطلی ءِ گیش بیوکیں رجحان ءِ سرا تفصیلی گپ ءُ تران بوتگ۔ خضدار ءِ نواحی دمگ کرک M8 روڈ نوک جو ایریا ءَ پولیس ءَ یک لٹ ءُ کٹ کتگیں لاش دست کپتگ، ہما کہ تپر ءَ گوں ارش کنان ءَ کشگ بوتگ۔ کرک پولیس ءِ ردا کشگ بوتگیں مردم ءِ پجار اللہ داد ساسولی سخنا کرک لاکھارو ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ نادراہ جاہ ءَ برگ بوتگ۔ ہژدری کاروائی ءَ پد لاش کہول ءِ حوالہ کنگ بیتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پاکستان ءِ ڈکشنری ءَ سرنڈر کنگ ہوار نہ اِنت۔ اسلام آباد ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، ناشرکاری میان استمانی جیڑہ اے۔ پاکستان ناشرکاری ہلاف جنگ ءَ مزنیں جانی ءُ مالی تاوان اوپار کتگ۔ پاکستان ناشرکاری ہلاف کاروائی کنگ ءَ اِنت۔ بنجاہی وزیر آبی وسائل محمد معین وٹو ءِ چیردستی ءَ کچھی کینال فیز 2 ءُ 3 ءَ قابل عمل جوڑ کنگ ءُ درپیش مسائل ءِ درگت ءَ جائزہ دیوان برجم دارگ بیتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءُ سروزیر سندھ سید مراد علی شاہ ویڈیو لنک ءِ وسیلہ ءَ شریک بوتگاں۔ دیوان ءَ کچھی کینال منصوبہ فیز 2 ءُ 3 ءِ ممکنہ سیلابی ریلہ ءِ گرودار ءِ پہلوانی سرا غور کنگ بیتگ۔ جسٹس روزی خان چیف جسٹس بلوچستان ہائی کورٹ تعینات کنگ بیتگ۔ جوڈیشل کمیشن ءَ حتمی منظوری داتگ۔ جسٹس روزی خان بڑی ءَ چہ 6 جون سال 2025 ءَ بلوچستان ہائی کورٹ ءِ اداروکی چیف جسٹس ءِ وڑا حلف زرتگ۔ کوئٹہ ءَ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ ءُ ایڈیشنل چیف سیکرٹری ترقیات ءُ منصوبہ بندی ءُ کمشنر کوئٹہ ڈویژن ءِ تبادلہ کنگ بیتگ۔ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ ءُ قبائلی امور زاہد سلیم ءَ رپورٹ کنگ ءِ کڈنی دیگ بیتگ۔ کمشنر کوئٹہ ڈویژن حمزہ شفقات ایڈیشنل چیف سیکرٹری داخلہ ءُ قبائلی امور تعینات کنگ بیتگ۔ محکمہ جان سلامتی بلوچستان ءَ ردیں کارپدانی غفلت ءُ جان سلامتی آسراتی رکاوٹ ءِ سرا ہشت ڈسٹرکٹ ہیلتھ آفیسر زوت معطل کتگاں۔ معطل افسران ءَ چاگی، کچھی، جھل مگسی، قلعہ سیف اللہ، لورالئی، سبی، ڈیرہ بگٹی ءُ قلعہ عبداللہ ءِ ڈی ایچ اوز ہوار اَنت۔ نوٹیفکیشن بیڈا ایکٹ 2011 ءِ تحت شنگ کنگ بوتگ۔